سگهڙ ڳجهارت چئي ٿي، ڪاٺيء مٿي درياء ڪو ترڻ وارو هجي. واھ سائين واھ، ڪاٺي مٿي درياء ڪو ترڻ وارو هجي. جي سائين. ترڻ وارو هجي، ڪاٺي، ڪاٺي تي قلم نٿي چوي. بچي سائين. ڪاٺي جو پينسل نٿي چوي. بچي سائين. ڪاٺي مٿي درياء، ڪاٺي ائين ته نٿي چوي، ڪاٺي جي ڪو مڻيو ڪو تسبيح نٿي چوي. بچي سائين. سائين ڪاٺي جو ڪو ڏوئي نٿي چوي، ڪاٺي جو ڪو ويلڻ نٿي چوي، ڪو ڪاٺيء جو سائين ڇا ٿي چوي، ڪاٺيء جو ڪو صندوق نٿي چوي، ڪو در دري نٿي چويس. بچي سائين. واھ سائين واھ، ڪاٺي مٿي درياء، ڪاٺي مٿي سائين، ڪاٺي جو سائين ڪو ٽپ ڪو ٽاري نٿي چوي. بچي سائين. ڪاٺي جو ائين نٿي چوي، ڪا چوٽي ڪاٺي جو نٿي چوي، چوٽي سائين. بچي سائين. واھ سائين واھ، ڪاٺي مٿي درياء، درياء، درياء سائين بارش مٿي بارش نٿو چوي برسات. سگهڙ بچي سائين. ڪو جھڙ نٿي چوي، ڪو ڪڪر، ڪو سائين بجلي، ڪو سائين ڇاٽ، ڪو نٿي چوي ڪاٺي. نه سائين بچي. ورائي پڙھ سائين. ڪاٺيء مٿي درياء ڪو ترڻ وارو هجي. ڪاٺي مٿي درياء ڪو ترڻ وارو، ڪاٺي، ڪاٺي جو ڪو اک، ڪو سائين کت نٿي چوي، ڪو ڪنڊو نٿي چوي. بچي ڪا سائين. گلي ڪو ڏڪر نٿي چوي ڪاٺي جو. بچي سائين. واھ سائين واھ ڪاٺي جو ڪو ڍڳي گاڏي نٿي چوي. بچي. ڪا سائين هو جنڊ ۾ جيڪا مڪڙي هڻندا آهيون ڦرندي آ ايئن ته نٿي چوي مڪڙي. بچي سائين. اڃا بچي. بچي. ڪو بيل ڪو ٽائر ڪاٺي جو نٿي چوي. بچي سائين. ڪاٺي جو سائين ڪا ڍڳي گاڏي نٿي چوي. بچي. ڪو ٻيل هنگ ڪو قلعو نٿي چوي سائين ڪاٺي جو. سگهڙ بچي. واھ سائين واھ ڪاٺي مٿي درياء ڪو ترڻ وارو هجي. ترڻ وارو هجي سائين. ترڻ وارو هجي سائين ڇا ٿي چئي ڪاٺيء مٿي درياء ڪاٺي ڪاٺي جو سائين ڪو ڦٽو نٿي چوي ڪا ڪاٺي جو وزن نٿي چوي ڪو چابڪ ڪو لڪڻ ائين نٿي بچي چئي. سائين بچي. ڪاٺي جو ٻورو ته نٿي چوي ٻورو سائين. اڃا سگهڙ بچي. ڪاٺي مٿي ڪاٺي جو سائين ريهل نٿي چوي ريهل ڪاٺي جو. واھ واھ سائين تاڙي ٿي وڃي ڳجهارت وئي سائين. وئي ڳجهارت. ها سائين وئي. متان ڀئي سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو صفا ڳجهارت ڦيري ڏئي ڇڏي. سائين سگهڙ چئي ٿو، ڪاٺيء مٿي درياء ڪو ترڻ وارو هجي. واھ سائين واھ. ريليء مٿي قرآن ڪو پڙهڻ وارو هجي. واھ سائين واھ ڪاٺ جي ريهل. ريهل سائين. ريهل مٿي قرآن ڪو پڙهڻ وارو. پڙهڻ وارو هجي سائين. واھ سائين واھ تمام لاجواب سکڻي جي پيارا دوستو هي اسان جو تمام پيارو دوست شاعر شاعر اسان جو مٺل مست. شهدادپور کان آهي جيڪو اسان کي اڄ نئين سکڙي ڏنائين تمام بهترين سکڙي هئي پيارا دوستو جي ويڊيو توهان کي سٺي لڳي ته هن اسان جي ويڊيو کي لائڪ ڪمينٽ اڳتي شيئر ڪندا ۽ هن منهنجي يوٽيوب چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندا وڌيڪ اسان جا غزل گيت ڏور بيت شاعريون استاد مٺل سان گڏ منهنجي يوٽيوب چينل تي ملنديون اوڪي دوستو سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت مهربانيون.